ال website الاصلي، Bridge Sniper add extension. لما نعمل لها extension راح تظهر يعني في ال website تبع OpenSea. فائدتها هذه الاداة اللي تساعدك يعني في اصطياد ال NFTs النادر يعني في المجموعه، في ال collection، في 10,000 collection، وكل NFTs وال rank تبعه، يعني الترتيب تبعه في المجموعه. مثلا هاد rank و 518، هذا rank و عالي يعني. وهذه هي اخوان الفيديو، شاركت معكم اداة تصيد لك NFTs ناجحة وراح تخليك تربح يعني ارباح مضاعفة لو اخترت يعني المشروع الناجح. لا تنسوا يا اخوان تعملوا لنا like واشتراك وتنضموا لقناتنا، التليجرام في الوصف، وتعملوا لي follow في الانستا، راح انزل فيه مشاريع. ايضا قناتنا في التليجرام ننزل فيها دائما مشاريع ناجحة. اللهم صل وسلم على نبينا محمد، والسلام عليكم.